پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجیاں دی طرف تے محاصرہ اور پرتشدد تلاشی کارروائیاں دا سلسلہ جاری ہے، جدکہ سفاک بھارتی فوجی اور بدنام زمانہ بھارتی ایجنسیاں محاصرہ اور تلاشی کارروائیاں دے دوران کشمیری عوام کوں جدوجہد آزادی کشمیر دے نال وابستگی دی وجہ تے اپݨی سفاکانہ کارروائیاں دا نشانہ بݨا رہے ہن۔ بھارتی فوجی اور بدنام زمانہ بھارتی ایجنسیاں کشمیری عوام کوں قتل اور دہشت زدہ کرݨے دے بہانے محاصرہ اور تلاشی کارروائیاں کوں بطور جنگی حربے استعمال کردی ہن۔ ادھر تک کہ بھارتی فوجی پرتشدد تلاشی کارروائیاں اور چھاپاں دے دوران کشمیری بچاں اور خواتین کوں بھی نہیں بخشدے۔ مقبوضہ جموں کشمیر وچ بستیاں اور گھراں دے اتے چھاپے ہر دن دا وطیرہ بݨ چکیا ہے اور اے چھاپے تحریک آزادی کشمیر دی محبت اور کشمیری عوام دی آواز کوں دباݨے دے واسطے انتقامی پالیسی دے علاوہ اور کجھ بھی نہیں ہے۔ ان چھاپاں دا مقصد اہل کشمیر کوں تحریک آزادی کشمیر دے دور کرݨا ہے، جیڑھا مقبوضہ جموں کشمیر وچ بی جے پی دی سفاکانہ اور ظالمانہ پالیسیاں کوں قبول کرݨے تھی انکار کردے ہن۔ کشمیری عوام دے اتے تحریک آزادی کشمیر دے نال وابستگی دے واسطے کالے قوانین دے تحت جھوٹے مقدمات درج کیتے جاندے ہن۔ بھارتی پولیس سݨ ضلع بانڈی پورہ وچ حماد امین چوپان اور طاہر احمد بٹ نامی نوجواناں کوں اس وقت گرفتار کر گھدا جد او بانڈی پورہ تھی سرینگر جا رہے ہاسے۔ گرفتار نوجواناں دے گھر آلاں سݨ ان دے اتے لائے ڳئے الزامات کوں مسترد کیتا ہے۔ بھارتی فوجیاں اور بدنام زمانہ بھارتی ایجنسی این آئی اے سݨ مقبوضہ وادی کشمیر دے گھن کے جموں اور دہلی وچ گھر گھر چھاپاں اور تلاشیاں دے دوران نہ صرف بھن توڑ بلکہ مسکیناں دے اتے تشدد اور قیمتی گھریلو چیزاں جیڑھیاں ہن انہاں کوں بھی قبضے وچ کر گھدے ہن۔ کشمیری عوام دے خلاف مودی حکومت دے ظالمانہ اقدامات اور ہتھکنڈے مقبوضہ جموں کشمیر وچ پہلے تھی زیادہ سخت صورتحال کوں اور زیادہ بگاڑ رہے ہن۔ مودی حکومت دے جارحانہ ہتھکنڈے صرف کشمیری عوام کوں بھارتی قبضے تے آزادی حاصل کرݨے دے عزم کوں مستحکم کردے ہن۔ عالمی برادری کوں بھارتی مظالم تے محصور کشمیری عوام کوں بچاݨے دے واسطے اپݨا کردار ادا کرݨا ہوسی۔